سلامتی مہرواناں۔ مہرواناں، مرچی ریویو کنیں فلم ڈاکٹر جی۔ ڈاکٹر جی ءِ تہا ہما مرکزی آرٹسٹاں ہمایانی سرا گپ جنیں، رکل پریت سنگھ، آیوشمان کھرانا، شفالی شاہ۔ ہر سئیں شوقیں آرٹسٹاں، بہترینیں آرٹسٹاں، لاجوابیں آرٹسٹاں۔ آیوشمان کھرانا پرسنلی منا سک باز دوست بیت۔ آئی ءِ دوستی ءِ وجہ اش انت کہ آیوشمان کھرانا مدامی، مطلب، آئی ءِ کتگیں کاران تہا ہمینچو تامر کہ استاں، آئی ءِ کتگیں تامران تہا بہترینیں کار اش انت کہ آ ہر مدام مختلفیں، الگیں، یونیکیں کستیں اسکرپٹ چوائس کنت وتی واسطہ۔ تو آئی ءِ الگ الگ جتا جتائیں اسکرپٹاں، چمشکا آئی ءِ کتگیں کار منا دوست بنت۔ او پدا کوشش اے کنت کہ وتی کارست ءَ شریں وڑے پلے بکنت و کامیاب ہم بیت۔ تو ڈاکٹر جی یک ہمے دابیں، ہمے وڑیں فلمے۔ ڈاکٹر جی ءِ اگاں بنیادی کنسپٹ ءَ بزاں کہ اسکرپٹ ءِ بنیادی پلاٹ سرا گپ بجنیں کہ یک ڈاکٹرے کہ آئی ءِ مدامی دل ءِ واہش انت کہ ما یک ہڈانی ڈاکٹرے بہ بناں۔ بلے آیوشمان کھرانا گائنوکولوجسٹ ءَ بزاں کہ چکانی ڈاکٹر ءَ، ہما چک مات کنوکیں ڈاکٹر ءَ بنیت۔ تو اے الگ کنسپٹ ءَ، الگ کستے یونیک اسکرپٹ ءَ، تو ایشی تہا چی بیت؟ کپڑا اوپر کریے اور کریے، پیر پھیلائیے۔ آپ گائنیکولوجی ڈپارٹمنٹ میں کیوں آئے؟ Oh, because it is interesting. امی، اماں، امی۔ ان کو کیا دیکھ رہی ہو؟ یہ ڈاکٹر نہیں ہے۔ کوشش کرتے رہیے، بچہ ضرور ہوگا۔ تو ہمے وڑا شفالی شاہ ءَ وتی کریکٹر سک باز پرفیکٹ اندازے ءَ پلے کتا، چونکہ آرٹسٹ انچیں مزنیں کہ ہرچ کریکٹر توکا، ہرچ کردار توکا، ہر کارست توکا جان ما کنتے۔ اور رکل پریت سنگھ ءِ کردار منا دوست نہ بیت، ادا ایکٹنگ منا دوست نہ بیت۔ ادا ایز ا کستے گلیمرس مان کنگ بیت تو فلم تا مان بہ بیت یا مہ بیت، اشتا ہچ فرق نہ پڑتگا۔ کل ملا کے اشیں کہ فلم یبرے چارگ کرزیت۔ منا پرسنلی ای فلم دوست بیتا۔ اور گانے، فلم ءِ سوت بزاں کہ گانا ہم شر راں، مزہ دیاں، ٹائم ءَ پاس کننت۔ تو فلم ڈاکٹر جی یک شوقیں فلم ءِ، منا پرسنلی سک باز دوست بیت۔ و دوستی ءِ مستریں سبب اش انت کہ یک یونیک اسکرپٹ ءِ اور دومی ڈائریکشن فلم ءِ سک باز شوق بیتا۔ ڈائریکشن سک باز پرفیکٹ بیتا۔ اے فلم ءِ اسکرین پلے سک شر ایں، فلم ءِ بیسک اسٹوری سک باز شر ایں، شریں وڑے تر۔ اے فلم کل ملا کے اشیں، فلم ءِ خاصیت اشیں کہ فلم ءِ ڈائریکشن سک باز شوق بیتا۔ فلم انٹرول ءَ کہتے ہیں، مطلب ترا مزہ دنت۔ انٹرول ءَ بعد پدا تک اینڈا تک روتے، کلائمیکس ءَ ہم تئی ہما مزہ نہ پروشیت، ایکول کسے تو روان بئے۔ اور رکل پریت سنگھ اے فلم تا ایز اے گلیمر زور کنگ بیتا، آئی گون کنگ یا گون نہ کنگ مزنیں گپ نہ، بلے آیوشمان کھرانا وتی ایکٹنگ سرا فل انصاف کتا، و ہمے وڑا شفالی شاہ ہم وتی ایکٹنگ سرا باز انصاف کتا۔ کل ملا کے اشیں فلم یبر چارگ ضرور کرزیت۔ اے فلم شمارا آسانی سرا دست کپیت اگر شما چارگ لوٹے۔ فلم ڈاکٹر جی۔ سلامت۔